پچھے ݙیہدے پئے تھرمل نظر آندا پئے۔ اساں گھر کولوں تھوڑا ٻاہروں نکل آئے سے تے میݙے نال فیملیاں وی ہن۔ تقریباً وہ وی ولا احتیاط کر کے میکوں ویڈیو بݨاوݨی پوسی، فیملیاں نال ہن میݙے۔ تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ ہتھ ٻہوں ہلدے کیمرے دا، کیمرہ میݙا ایں تھیندے۔ کچی پکی جگہ ہے تاں لاہندے ودے ہیں تلے۔ کیا کھیݙدے ٻیٹھے وے چھورو؟ مکان بݨائی پئے وے؟ ٹرالا ہی رکھی ٻیٹھن، واہ واہ۔ اڄ تاں بالکل پاݨی سک ڳئے، بالکل۔ بس او تھوڑا ہک اڳتے ہے۔ سردی اتنا ہے، شدید سردی ہے، کیونکہ کل ساری ݙینہوار کوہیڑ آئی تے ہݨ کوہیڑ لتھی ہے تے ہݨ جھڑ وی ہے تے ہلکا ہلکا ہے، ہلکی ہلکی دھوپ ہے تے ہوا ٹھڈی اتنا ہے، یخ دی کار ہے۔ تے اساں وی ݙو ݙو ترے ترے دوپٹے گھن کے گھروں ٻاہروں نکل آئے سے۔ ساری چکڑ اچ ٻیٹھے ودے ہیں تہاݙے واسطے۔ تے ساݙی ویڈیو کوں جلدی جلدی چینل سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ ݙیکھو، اے ݙیکھو، ساری اے پاݨی سکا پئے تے ساری چکڑ ہے بھئی، جتھاں اساں ودے ہیں ٹردے۔ اساں ذرا تھوڑا سائیڈ کر کے ٹروں۔ ہوا ہے۔ تے آہدے پئے سو اتوں پوزیشن کیا ہے تے تلوں دی کیا ہے پوزیشن۔ جتی ݙیہدے پئے۔ میݙی جتی جیڑھے میں بوٹ پا کے آئی ہاں، او میݙے پیر کوں پٹ گھدے۔ زخم تھی ڳئن پیر دے وچ۔ تے میں اتھ کولوں ولا ٻئی جتی پاتی آئی ہاں، ہمسایاں کولوں منگ کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی۔ Welcome back my YouTube channel Bano Live Vlog۔ تو امید کرتی ہوں سب بہن بھائی خوش ہوں گے۔ الحمدللہ ہم بھی ٹھیک ہے، اللہ کے کرم اور فضل سے۔ تو ماشاءاللہ امید کرتی ہوں سب میری بہن بھائی ہماری ویڈیو کو مکمل واچ کریں گے اور ہمارے ویڈیو کے ساتھ ساتھ رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ تو جڑے رہیے ہماری ویڈیو کے ساتھ۔ تے ساݙی کشتی او کھڑی ہے، او اساں اتھاں آوݨے سے، او اینڈ تے کھڑی ہے، تے بالکل گیڑے نال ونڄ کھڑائی نے۔ کشتی تے سوار جیڑھے تھیوسے، بیمار نہ تھی پئوں اتھوں، بیمار تھی کے نہ ونڄوں، کیونکہ ٻال میݙے ݙوہائیں بیمار تھئے ودن۔ رحمان تے امان اللہ، کھانگ لڳی ودی انہاں کوں ٻہوں زیادہ، تے ولا سردی وی اتھاں ٻہوں زیادہ ہے۔ اوں کہ موسیٰ بھڄا ہئی مات کولوں، مات کھڑی ڳئی اڳوں۔ تے کم سارے نال او تھئے۔ پہلے اتھاں مطلب کہ سورج نکلدا رہ ڳئے، جیڑھے ویلے اساں اتھاں آئے سے تاں سورج اوں آکھے میں نہیں نکلدا، بانو شہزادی آ ڳئی ہے تے میں ہݨ نہیں نکلدا۔ تے جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ ہیلو گائز، یہی کشتی ہے جس پہ ہم ابھی بیٹھیں گے۔ یہ دیکھو ہماری گاڑی بالکل تیار ہے۔ ادھر تھوڑا لیڈیز بیٹھی ہوئی ہے، اسی لیے نہیں ادھر بنا سکتی۔ تو ادھر اسی کشتی کی ہم جو ہے نا آج سواری کریں گے۔ جڳ لڳدا اے سارا ویرانہ، یار تیݙے توں سوہݨا تاں۔ نزدیک ودے سے کہ اے فاصلہ ہی وے ساݙا۔ ماشاءاللہ، ٻہوں ہی اچھا ماحول ہے، زبردست ماحول ہے، لیکن ٹھنڈ ٻہوں زیادہ ہے تے ٹھنڈ ہی ٻہوں زیادہ ہے۔ تے اساں وی اڄ نکل آئے سے گھر، کیونکہ کل میں جیڑھا ولاگ بݨائے، اوہی میں بس ٻیٹھی ٻیٹھی میں جاتے، اوہی دلدل، دلدل۔ میرے پیر لاہندے ویندن، مان لی پرتے تھی، پرتے تھی ونڄ۔ پاݨی سک ڳیا تاں ساری دلدل ہے بھئی، تے بھلا۔ اے ݙیکھ، اے، اے، اے۔ تلے کلوز کر، اے ݙیکھ۔ ویورز کوں ݙکھاؤ، اے ݙیکھ، اے۔ اے ݙیکھ۔ ہاں، اے ݙیکھ، اے۔ اے ݙیکھ، اے ݙیکھ۔ ٻہوں مطلب کہ مزہ انجوائے کیتے سے، کیونکہ حالی میں فیملی نال ہی ودیاں، اتھاں لازا اچ ٻہسوں، کھیݙسوں، کھوݙسوں، الویسوں، گپ شپ کریسوں، گپ شپ کر کے پچھے ذرا نا ول ویسوں، گھنٹے ݙیڈھ تک ولا دوبارہ گھر ول ویسوں۔ تے حالی فی الحال اتھے ہی کھڑے ہیں، تے ویڈیو لمبی تھی ویسی، ویڈیو دا اینڈ اتھے ہی کرنے ہیں۔ میں سپاری منہ اچ پاتی کھڑی ہاں۔ کھڑی ہے۔ میں امید کرینی ہاں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کریں۔ اللہ حافظ۔ تے ساݙی ویڈیو کوں لائک تے شیئر لازمی کر چھوڑائے۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔